هاي اوهي اللي قرن كاغا وا الله بلاران او اي هوين وينها سوماليات كو دونيان اني كو غرب استاغان قرن كودا اسلامر كان اي كاي قيب قاتان دي بوردسكا اي دولن نمدا سيدو كرن اي كو موجيان كالين تا مهيم كا اي هو يوين كا سوماليات اي كو ليهين امنيك اي حسلين تا دالكا الله هاي اوهي اللي قرن كا او لغو سميامان تا مغالا دا مقدشو اي او حاكا قيب غالي رئيس الوزراء حكومة دا فدرال كا سوماليا مدني حمسي عبدي بره gudoomiye ku xigeenka koobaad ee golaha shacabka ee baarlamaanka Soomaaliya mudan Saadiye Salaad Haaji Samatar oo iyadu hormuud u ah hooyo u heli qarankaga haween kala duwan iyo masuuliyiinta dawladda ugu horeyn gudoomiye ku xigeenka koobaad ee golaha shacabka baarlamaanka Soomaaliya mudan Saadiye Salaad Haaji Samatar ayaa ka hadashay kaalinta ay haweenka Soomaaliyeed kaga jiraan qaran dhiska iyo muhiimadda ay xilligan dalka u leedahay in haweenka ay hiil iyo hooba dawladooda la garab istaagaan dhanka kale ra'iisul wasaare Xamse Cabdi Barre oo daha furay hooyo u heli qarankaga ayaa si qoto dheer uga hadlay sida ay haweenku u yihiin tiirarka ugu muhiimsan ee dhisidda nabadda iyo amniga wuxuuna tilmaamay in hooyooyinku ay leeyihiin awood gaar ah oo ay ku baraarujiyaan bulshooyinka una horseedaan xasilooni iyo is-aaminaad waxa uu sheegay in kooxda al-shabaab iyo qabyaaladu ay yihiin hooyada dambiyada iyo xumaanta loona baahan yahay in wadajir loogu istaago ciribtirkooda isaga oo ku adkeeyay hooyooyinka Soomaaliyeed inay door ka qaataan sidii guriyaha looga soo saari lahaa kuwa dambiyada geysanaya ee ku dhex dhuumanaya shacabka guud ahaan sida la wada sheegay hooyada qiimaha ay ku leedahay bulshada waa iska garanaysaan la'aanteed cidna ma jirtay أدوية لما جرتين وحجر لها لما جرى وحوناك سنها سنان لها لما جرى مركا هويو عنا هاي لاذا هاي مرة وينا كسيد على هذا تذكر أن ودود فهم سنتهم درين قارن الله هذا هاي هذا ما جارينا هذا شيء شيء ولكن هويو وحوي وأكتين واحدة ما أنت ماشي عن وحلو فديو وحوي ودرن يحنون جره ودمان ضد كان استعمال كستوجوجان هدي يري هاي يهدو وين هاي قف كستو صوماليا مال كستوجوجو ضل يدبد حنون هيا أيو كل كني كتر جميع وعلامة ويه محاجر ضد كان محلي الدرين وحلي الدرين ضيعة وهذا يرتان أنت قدومي وكه هذا يسي جرال وكه هذا يقبض للي هاي إد كعنكو هاي ساي وبعدها تين دولة ده مركان هاي كعنتها ولو هنجري دولة بقى هنجري ده كان نعاس أو نصيب درع ده كاس إن أي مادام بقى سيكو أي مادين وكرايم وعي إن الما لا دلي قبر سومالية لا دلي ده شيء ظروف تبقى قصبته إن أي تورته marka waa wax ilaahay xaramay oo ilaahay xarimay oo ilaahay diiday oo sababta loo diiday inay aad arkayso ay taas tahay waxa ilaahay wuxuu zinada u xarimay oo xaraanta uga dhigay waa waxa ka ratib maayo ee tani ka mid tahay waxyaabo noocaas oo kale ka mid yihiin marka dhaqan xumadaas waxay keentay in أي gabadhii ku dambeysay dambiga ayadii baa uur qaaday ayadii baa sumcad xumo qaaday ayadii baa fool xumo qaaday ayadii baa cadaabantay haddana iyadoo hooyo ah ilmihii dhashay inay toorto wax fudud ee ilaahay ma ku tusaysa xaruun ka meesha ka jira dayacaas ayay dadkeenu maalin walba la nool yihiin dadkeenu waxay la nool yihiin baahi maalin walba dadkeenu waxay la nool yihiin xanuun iyo cudur إما له ولا بلنو ليه. دكتور لو حيلنو ليه جهري يروح برش العام أي مالك استلنو ليه. دكتور لو حيلنو ليه فت هذا دعاء وأنا واحد بك قبل كريم. يقولوا هذا كبر بران. وحيلنو ليه أبارة دعاء وحوله هذا كده ما ذان. وأيسم واحد بلقى قبل كريم. أي لنو ليه. أنتوا ويدع شرين فت هذا ويدع شرين أبارة ويدع شرين لكن دولة هاي دون كده نوعي كده عام. ولي بحلي كان هو كلايم تشينجك هذوك تين يدبات هذا وهايو إفكت سكيس أنا جو
هذا السياسيين تنهاي الشعب كي السياسيين توحكوا كلا بدريه السياسي وحلاقة يا مصلحة معينة مرقة قارقود إنه في ريو وردوه هبل عرق حرية الباب أذوب ويسكت عكرتها أبو كافي أنا ضابه ملبي لكن شعب كصومالي هذا وحاوى هبل هدو هذا جو بريوة تجا هديو هبل مقيه هنا بريوة إيمانا وحاوى تن وحجوجا يملها دوني ده من الجوجين بقى لكن وح ينوفر يعني وحاوى مستقبل كنا يا أولادنا يو وحاوى تريتان كن وحاوى كحريه هنا ما أنت إن إنه ما كاس أنا مستعف إنه يا أبو حيوان أيو كحريه قبلها وانو حمبليان يا ولي قد بداعب بهايين هذا نوا داعب هيا الشيء واحد مدائنا يقيب كم إذا قبلها ويهين هاي اوهي اللي قران كاو اي كمي دي سيين هاوين كصوماليين او اي هورك عيسو قدومية سعدية صلاة حاجي سمتر ايا رمان قيبها كالدوان اي بلشادة قعود سدي اني قرب استاغان هو يوينكا سي لو حقي جيو صوماليا او نواد اه او هور مرسان محمود صوفيسان الشبال تي في مقدشو. إنترنت بلاس وأذيك أي معاميشو كهي لكران إنترنت فايبر أه أو حواري سوية هاي 14 ميجا بايت بير سكن أين لا سعودان رسيف رأي كجران إنك بضان أفركون أو كنال يبقو لال دقيقة ده أو أه كهذا البلاجة